المكابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لا ترونها إن اليقين ثم لا تسألن يومئذ عن النعيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون بل أنتم عابدون ما أعبد ولا أنا عبد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم أولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد صاحب التاج والمراج والبراك والألم دافع البلاء والوباء والقحط والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم. سيد العرب والعجم. جسمه مقدس موتر مطهر منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر الهدى نور الهدى كاشف الورى مصباح الظلام جميل الشام شفيع الأمم صاحب الجود والكرم. والله واسمه جبريل خادمه والبراق مركبه والمراج صفه وفوق سدرة المنتهى مقامه وقاب قوس مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المستاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين. سيد الشكلين نبي الحرمين إمام القبلتين وسيلتان في الدارين صاحب كوكبين محبوب رب المشرقين ورب المغربين ضد الحسن والحسين مولانا ومولا شكلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله. يا أيها المستاقون بنور جماله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما. بلغ الغلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. جناب علی محبان دربار قادریہ فاضلیہ نے یہ کلام برائے اشارہ ثواب پیش کیا. جناب کی خدمت میں عرض کرتا ہوں. جناب یہ علی جناب
درود شریف 1100 مرتبہ، 5 سورہ مکمل، ایک مرتبہ سورہ یاسین 20 مرتبہ، تلاوت قرآن پاک 50 عدد یعنی قرآن پاک ہیں، سورۃ یاسین 50 بار، سورۃ واقعہ 30 بار، سورۃ ملک 30 بار، آیت کریمہ 5000 مرتبہ، اور درود شریف یہ 6000 بار۔ اسی طرح پھر سپارے سورہ یاسین سپارے 5 ہیں، سورہ یاسین 30 ہے، سورۃ فاتحہ 500 مرتبہ، سورۃ اخلاص اور درود شریف اور آیت کریمہ یہ 500 بار ہیں، استغفار 1000 مرتبہ اور درود شریف 10000 مرتبہ۔ اور اسی طرح کلام پاک میں مزید جو پیش کیا گیا جی ختم شریف کے لیے 6 عدد قرآن پاک اور ہیں، اور اسی طرح سورۃ بتین ہے 600 مرتبہ، سورۃ رحمان ہے، سورۃ واقعہ ہے، سورۃ ملک ہے، سورۃ مجمل ہے، سورۃ اعلیٰ ہے، یہ سب 600 مرتبہ ہیں، سورۃ عالم نشر ہے، سورۃ القدر ہے، سورۃ الکوثر ہے، سورۃ کافرون ہے، سورۃ العشر ہے، سورۃ العلق ہے، سورۃ الناس ہے اور سورۃ فلق ہے، اور آیت الکرسی یہ سب 700 مرتبہ، سورۃ اخلاص شریف یہ 40000 مرتبہ، آیت کریمہ 75000 مرتبہ، کلمہ تمجید 75000 مرتبہ، کلمہ طیبہ 85,000 مرتبہ، اور 5 گنج یہ 75,000 مرتبہ۔ اسی طرح یہ انہوں نے کلام سبحان اللہ و بحمدہ یہ 75,000 مرتبہ، درود ابراہیمی بھی 75,000 مرتبہ، درود حجار 3,000 مرتبہ، درود غوثیہ 1500 مرتبہ، اور درود خضر بھی 1500 مرتبہ، درود امام بشیری 1500 مرتبہ، درود خمسہ، درود ماہی، درود تنجینہ، درود ناریہ، درود تاج یہ سب 65 مرتبہ، درود مقدس، درود لکھی، درود اکبر، درود اکبریت احمر یہ 6 مرتبہ، قصیدہ غوثیہ شریف 600 مرتبہ، قصیدہ بردہ شریف 600 مرتبہ، الرحمن یہ 40,000 مرتبہ، سبحان اللہ 40,000 مرتبہ، اللہ لطیفاً بے عبادہ یہ بھی 40,000 مرتبہ، اور اس کے علاوہ اور کلام مجید ہے، یعنی پارے 3 عدد ہیں، درود کبریت احمر 30 بار ہے، درود قادری 3300 بار ہے، درود خیرات القادر شریف 30 بار ہے، درود اسبو شریف 30 بار ہے، درود شریف 60,000 بار ہے، اللہ السماء یا واسطو یہ 75,000 بار ہے، سورۃ فاتحہ 60 بار ہے، سورۃ اخلاص 300 بار، سورۃ فلق 180 بار، اور سورۃ الناس جو ہے 180 بار۔ یہ علی جناح کلام پاک پیش کیا گیا ہے۔ برائے سال سوال آپ کی خدمت میں مل کر تو جناب دعا فرمائے اس کے لیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الہی فیوزات برکات روز ابجو نور غور این خاندان عالیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار ولدوام قیم و دیم تا یوم القیامت آجانیت کروں تمہانے یا رحیم ہو یا کریم ہو یا قیم ہو یا دیم ہو یا حی یا کریم یا ذل جلال والاکرام برحمتک یا ارحم الراحمین۔ وعدائیں خاندان مقبول مقبول وحشت دربار مردود و مطرود مانند یا مانی ہو یا دافع ہو یا جبار یا قہار بے حق حامیم این چنگ پاف کاف آیان سواد الہی بے حرمت سید الکونین برسول شکلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشمول سے فیضان جیب موچن افادت و افادت مرشد الوقت حضرت مولانا سید مفضل محی الدین قادری مجد اللہ علی ابن حضرت مولانا سید فضیل احمد محی الدین قادری رضوان اللہ علیہ راب رخ فرق فاخر داری منور فرما یا نور الانوار یا مجر اسرار بے حرمت النبی سید الابرار والآل علی طہار و صحابی الاخیار و بحق یا شیخ عبد القادر شاہین للہ شاہین للہ شاہین للہ۔